السلام عليكم أعزائي المتتبعين. كنذكركم بأن هاد الدروس كتعلق بواحد المجموعة من أو هي سلسلة دروس متعلقة بالاناليز غراماتيكال اللي مرتبطة بسؤال كيتحط في الشفوي أو في الكتابي ديال الولوج لمراكز تكوين أساسي التعليم الابتدائي أو التعليم بصفة عامة. فالسؤال الأول قلنا أو السؤال ينقسم إلى شقين، شق يتعلق بالناتيغ غراماتيكال ودرنا درس فيه مفصل، والشق يتعلق بلا فونكسيون غراماتيكال اللي هو خدامين عليه دابا وغنديرو فيه واحد السلسله ديال الدروس. كنا بدينا في الحصه اللي فاتت بلو نو، ودابا في هذا الدرس غنتكلموا ان شاء الله على لو فيرب. دونك la séance dernière on a parlé du nom, on a vu le nom, la définition du nom et les fonctions qu'il remplit dans une phrase. Dans cette vidéo on va travailler sur le verbe, on va répondre à la question qu'est-ce qu'un verbe et comment peut-on classer un verbe, c'est-à-dire selon quoi on peut classer un verbe, et finalement on va voir l'analyse grammaticale du verbe, c'est-à-dire quelle fonction peut le verbe peut-il jouer au sein d'une phrase. Le verbe, c'est une classe aussi, ou c'est une nature grammaticale. La première question, qu'est-ce qu'un verbe? شنو هو le verbe? Bien sûr, puisque c'est une nature grammaticale, donc, ou c'est un mot, donc on va dire que le verbe est un mot, bien sûr. C'est une classe grammaticale. Est un mot qui exprime. هنا خصنا نعرفوا أن le nom, ou plutôt pardon, le verbe إما تعبر على une action, exprime une action. بحالاش؟ بحال courir مثلا، بحال chanter. D'accord? بحال je sais pas, par exemple lire. Là on fait une action، يعني كنقوموا بحركة، يعني فعل حركي، فعل حركي. C'est un mot qui exprime une action، un état تعبر على حالة كذلك. بحالاش؟ بحال مثلا le verbe être، بحال le verbe sembler. D'accord? وبحال le verbe مثلا paraître. هادو تعبروا على حالة. Ça veut dire exprime un état. C'est-à-dire ils introduisent un état. تيدخلوا لنا واحد الصفة. مثلا تنقول هنا je suis content. Il semble content. Il paraît content. Vous voyez? Donc هذا الفيرب هذا مختلف على هذا. هذا حركي وهذا تسمح لنا أننا نعبر على واحد الحالة. D'accord? Donc le verbe est un mot qui exprime une action, un état. وبارفوا كاين دي فيرب اللي هما ما هما حركيين، ما هما ديال الحاله او ديال ليطا، فهادو كيتسموا دي فيرب داتيتود او اون اتيتود، تعبر على واحد لاتيتود. باغ اكزومبل مثلا عندنا لو فيرب سافوار. الا قلت جو سي، هنا جو سي ما كايناش حركه وفي نفس الوقت ما كتعبرش على الحاله. داكور؟ بحال savoir, بحال penser, بحال croire, etc. كاع لي فيرب اللي ما تيعبروش على حركه، ما تيعبروش على الحاله، ولكن تيعبروا على واحد لاتيتود، يعني واحد ما نقولوا شي حاجه اللي ما هي حركيه، ما هي حسيه، كتكون شي حاجه اللي ما كتعبرش على الحركه او على الحاله. Très bien. Donc c'est un mot qui exprime une action, un état ou une attitude. ولكن هاد الحركه ديال من، وهاد ليطا ديال من، وهاد لاتيتود ديال من، ديال ان سوجي. داكور؟ دونك لو فيرب سي ان مو كي اكسبريم اون اكسيون، ان ايتا او اون اتيتود دان سوجي. تيكون واحد الفاعل هو اللي متعلقه به هاد الحركه او هاد الحاله او هاد المساله المتعلقه بلاتيتود، يعني بالراي او بشي توجه مثلا او شي حاجه من هاد القبيل هذا. Donc,
هاد لو مو هذا باش كيتميز اللي هو لو فيرب. هاد لو مو il prend حتى هو plusieurs formes. Donc il prend هاد لو فيرب il prend on peut dire différentes formes. تياخذ بزاف د الحالات، وهاد الحالات مرتبطه باش اما بلو طون دو كونجيغيزون ولا بلو مود دو كونجيغيزون ولا بلي بيرسون. يعني هاد الفيرب كيبدل الصفه ديالو حسب ثلاثه الحوايج. داكوغ، حسب لا بيرسون، يعني واش هاد لا بيرسون اللي كيقوم بهاد الحركه ولا هاد ليطا ولا كيعبر على هاد لاتيتود، واش هو اون بيرسون féminin ou la masculin. D'accord? Wesh singulier ou la pluriel. 1. 2. Wesh had l'action hadi كدار في le présent ou le futur ou le passé. D'accord? Ou le mode wesh c'est le mode indicatif ou le subjonctif ou l'impératif ou le gérondif qu'il en est le mode. Donc il prend différentes formes selon حسب شنو؟ selon la personne, le temps et le mode. Donc, la personne, ça veut dire, imma de la personne غتكون féminin singulier, ou la غتكون masculin singulier, ou la féminin pluriel, ou la masculin pluriel. بالنسبة للطون هنا إما غيكون présent ولا غيكون passé ولا غادي يكون futur. لو مود هنا بزاف غادي واحد الدرس غيجي ان شاء الله غادي نديروه بروشينمون على لي مود وعلى لي طون. بالنسبة لو مود إما غيكون مود انديكاتيف، ومن بعد غادي نشرح لكم شنو الفرق بين المود انديكاتيف سبجونكتيف لامبيراتيف subjonctif, etc. C'est bien. Donc, c'est une définition. La partie définition. Donc, je répète, qu'est-ce qu'un verbe? Le verbe, d'abord, est un mot qui exprime une action, un état, une attitude d'un sujet. Il prend différentes formes selon la personne, le temps et le mode. J'espère que c'est bien clair. D'abord, هذا le verbe هذا اللي خصكم تعرفوا انه ممكن اننا نصنفوا لي فيرب حسب واحد المجموعه ديال هما كاين ثلاثه ديال المعايير اللي نصنفوا عليهم الفيرب. غنصنفوهم selon le groupe وغنصنفوهم selon la transitivité وغنصنفوهم selon la forme. دونك نقدروا نسميو هاد لا بارتي هادي اللي غنهضر عليها دابا لو كلاسمون. مزيان تكون عندكم تكون عندكم معلومات على لو فيرب من جميع النواحي. لو كلاسمون دو فيرب. دونك لو فيرب اما غادي نصنفوه selon le groupe, c'est-à-dire عندي دي فيرب du premier groupe ياك اللي كيساليو ER, d'accord? Sauf, je dis bien, sauf le verbe aller, troisième groupe. On dit les verbes du deuxième groupe. Les verbes qui se terminent par IR ou ils prennent deux S, fin, le présent, nous ou vous, ou il avec S ou elle avec S. Maintenant, le verbe finir. Je finis, tu finis, il finit. Nous finissons, deux S. Vous finissez, ils finissent, deux S. Vous voyez? Donc, ou là, il dit la conjugaison fait le participe présent. Finir, finissant. Choisir, choisissant. Agir, agissant. Agrandir, agrandissant, et ainsi de suite. Les verbes, il y a le troisième groupe. Les verbes qui se terminent par IR, où ils ne prennent pas, je dis bien, ils ne prennent pas deux S,
ou les verbes qui se terminent par RE, ou des verbes qui se terminent par war. Maintenant, on a le verbe sortir. On dit prendre. War, مثلا بحال pouvoir. Vouloir, devoir, etc. Ok, مثلا خدينا الفيرب مثلا croire عنده RE عنده war. ما تيهمناش، المهم هو انه يكون في IR ou كاينش 2 S. Je sors, tu sors, il sort, nous sortons, vous sortez, ils sortent. Il ne prend pas 2 S. Le participe présent dit le sortant. Prendre la RE باينين هادو. Donc هذه c'est une classification ديال le verbe. انا دائما كنركز على le verbe. Le verbe ها الكلاسمون الاول ديالو. الا قال لك classement des verbes selon le groupe, qui est le premier groupe, deuxième groupe, troisième groupe. Quel est notre classement selon la transitivité? Selon la transitivité. شنو هي la transitivité؟ هنا خصكم تسمعوني مزيان وتركزوا معايا مزيان. غادي ندير لها ورقه خاصه لانها فيها بزاف ما يتقال. تبعوا معايا مزيان باش تفهموا هذه المساله ديال la transitivité، حيت عندها علاقه بالاناليز غراماتيكال. الجروب دو فيرب عنده علاقه بالاناليز غراماتيكال، غنشوفوها من بعد. ولا ترانزيتيفيتي كذلك عندها علاقه بالاناليز غراماتيكال. اي حاجه دابا غنديرها عندها علاقه بالاناليز غراماتيكال. دونك خصكم تركزوا معايا مزيان. لا ترانزيتيفيتي دو فيرب. دونك هذا كلاسمون اخر، يعني تصنيف الافعال حسب لا ترانزيتيفيتي. نذكركم واحد المساله دائما، هو من الاحسن اللغه الفرنسيه راه خصها تقرب اللغه الفرنسيه صراحه. حنا درنا التجاوز هذا باعتماد او باعتبار ان مجموعه ديال الطلبه والاكثريه ديالهم، نقدر نجزم ان الاكثريه ديالهم ما كيستوعبوش هذه المسائل الا هضرت بالفرنسيه 100%. داكوغ، حنا غنمشيو في هذه المدرسه. هذه هي المدرسه الامريكيه والمدرسه الكنديه اللي كيتقبلوا تعليم اللغه اجنبيه باللغه الام، ولكن ماشي 100%، غير بواحد البورسونتاج. دونك نرجع للموضوع ديالنا. لا ترانزيتيفيتي دو فيرب. بروميير كاين دي فيرب اللي تيكونوا دي فيرب، ولا نقدروا نقولوا ان فيرب. ها الكلاسمون الاول، الكلاس الاولى ان فيرب ترانزيتيف. ان فيرب ترانزيتيف. شنو هو ان فيرب ترانزيتيف؟ هو ان فيرب كي ادمي تيقبل لينا ان كومبليمون دوبجي ديريكت و كومبليمون دوبجي انديريكت اوسي. غير هو كاين ان فيرب ترانزيتيف ديريكت و ترانزيتيف انديريكت. دونك هاد ترانزيتيف فيه جوج. باش ما ندوخكمش غنخليو هذا صنف بوحدو، ترانزيتيف ديريكت، وعاد ندوزو الانديريكت. ترانزيتيف ديريكت مثلا جو فو دون اون فراز. الا قلت لكم si je vous dis l'étudiant donne une leçon. L'étudiant donne une leçon. Et bien sûr, le verbe donne. C'est le verbe donner. Le verbe, est-ce qu'il a un complément? Oui, il a un complément. Il y a une leçon. Un complément d'objet direct. Complément d'objet direct, c'est un groupe nominal qui complète le verbe. Il y a une préposition entre le verbe et le complément. Vous voyez, c'est un complément d'objet direct. Donc, il y a le verbe le verbe donner. Le verbe donner, on dit un verbe transitif direct. Il y a un complément d'objet direct. Ça y est. Donc, l'analyse, on dit un verbe du premier groupe transitif direct. C'est clair? Très bien. C'est la classe l'oula, selon la transitivité. La classe tania, un verbe transitif. C'est transitif. ولكن un verbe transitif indirect. مختلف على الأولاني. Indirect. هذا direct وهذا indirect. Transitif indirect. مثلا je vous donne un exemple. L'étudiant, l'étudiant pense à l'examen. L'étudiant pense à l'examen. Le verbe, c'est le verbe penser.
هاد لو فيرب بونسي شوفوا معايا شنو عنده ابخي. واش عنده ان كومبليمون دوبجي ديريكت؟ واش كاين ان كومبليمون دوبجي ديريكت؟ سو كي كومبليت لو فيرب هو ليكزامان، ولكن هاد ليكزامان و بونسي كاين بيناتهم واحد لا بريبوزيسيون بريبوزيسيون. الا كانت عندي اون بريبوزيسيون بلس ان جروب نومينال كي كومبليت لو فيرب، هذا كيتسمى ان كومبليمون دوبجي انديريكت. il complète le verbe هو تيكمل ولكن دون فاسون انديريكت. دونك شنو غنقولوا على فيرب بونسي؟ الا بغينا نكلاسيو سولون لا ترانزيتيفيتي غنقولوا عليه ان فيرب ترانزيتيف انديريكت. علاش؟ حيت عنده ان كومبليمون دوبجي انديريكت. هذا كيتسمى ان فيرب ترانزيتيف حتى هو ولكن انديريكت. vous voyez هذه لا دوزيام كلاس. troisième كلاس ان فيرب، تبع معايا مزيان الله يرضي عليك باسكو سي تري امبورطون هادشي. ان فيرب 10 و نقدروا نقولوا وي ان فيرب 10 ترانزيتيف ماشي ان ترانزيتيف. نشوفوا الحاله الاخرى 10 ترانزيتيف. ان فيرب 10 ترانزيتيف. شوفوا الفرق، هذا ترانزيتيف هذا ان فيرب 10 ترانزيتيف. مثلا تنقولوا l'étudiant donne une leçon à ses élèves. L'étudiant donne une leçon à ses élèves. Donc, regardez bien ici, le verbe c'est donner. Est-ce qu'il a un complément d'objet direct? Oui, c'est une leçon. Puisqu'on n'a pas une préposition et leçon complète, donne, c'est un COD. Est-ce qu'il a un complément d'objet indirect? Oui, il a un complément d'objet indirect, le roi à ses leçons, à ses élèves, pardon. COI. Donc, un verbe qui a un complément d'objet direct et qui a un complément d'objet indirect. Un petit rappel, parce que le complément d'objet direct, on dit quoi ou qui. L'étudiant donne quoi? L'étudiant donne quoi? Ou pour le complément d'objet indirect, on dit il donne à qui? Il donne une leçon à qui? Ou là à quoi? D'accord? Ou là de quoi? Ou là de qui? حسب الحالة حسب السياق ديال الجملة. Donc رجعوا هنا l'étudiant donne une leçon à ses élèves. Donc هنا le verbe donner صدق un verbe اللي هو transitif direct في هذه الحالة. ولكن في هذه الحالة كنقولوا عليه un verbe distransitif. Ça veut dire distransitif. Ça veut dire il a un complément d'objet direct وهذا الكومبليمون d'objet indirect في هذه الحالة كيولي un complément d'objet second. وهذه فرصة باش نشرحوا حتى الفرق ما بين complément d'objet indirect و complément second. complément d'objet second اسهل ما يكون. الكومبليمون d'objet indirect ملي تيكون في اون فراز بوحدو بحال دابا هنا l'étudiant pense à l'examen. شنو هي هذه complément d'objet indirect؟ إلا جانا كومبليمون دوبجي انديريكت مع كومبليمون دوبجي ديريكت تزامنوا في جمله وحده في اون سول فراز، هذا تيولي ما تيبقاش كومبليمون دوبجي انديريكت، تولي ان كومبليمون سكون. باش تستوعبوا عاودوا الفيديو بزاف مرات باش يبان لكم وتفهموا هذه المساله راها سهله. الا كان عندي ان كومبليمون دوبجي انديريكت بوحدو كيتسمى كومبليمون دوبجي انديريكت. الا كان كومبليمون دوبجي انديريكت اكومبانيي ولا كي سوي ان كومبليمون ولا الي بريسيدي بار ان كومبليمون دوبجي ديريكت، هذا تيتسمى كومبليمون سكون. ما فيها باس لا قلنا كومبليمون دوبجي انديريكت، ولكن باش نحققوا الامور فهو ان كومبليمون سكون. ولا غرامير تراديسيونيل، الا رجعنا للغرامير فرونسيز تراديسيونيل ماشي ديال دابا القديم ماشي شويه، ما كانوش كيسميوه كومبليمون سكون، كان كيسميوه كومبليمون اتريبيوتيف. ما ندخلوش حنا في هاد نتوما دابا ماشي غادي ضروري تعرفوا هاد المسائل اللي هي ديطايي. المهم انت الا كنتي غادي تقرا في الابتدائي راه يكفي انك تعرف شنو هو الكومبليمون دوبجي ديريكت وكومبليمون دوبجي انديريكت، وممكن كذلك تعرف شنو هو كومبليمون سكون بلا ما تدخل في لي ديتاي. اللي تيهمنا دابا هو هذا الفيرب ديسترانزيتيف. شنو هو سي ان فيرب كي ادمي ان كومبليمون دوبجي ديريكت اي ان كومبليمون دوبجي سكون كيتسمى فيرب ديسترانزيتيف. Ça y est. Donc, en quelque sorte, c'est un verbe qui est transitif, direct et indirect à la fois. Il y a un verbe qui est transitif, direct ou indirect à la fois, c'est un verbe distransitif. J'espère que vous avez bien compris. وهنا كما كيبان لكم هاد لا كلاسيفيكاسيون نقدروا نلقاو دي فيرب اللي تيكونوا ترانزيتيف ودي فيرب اللي تيكونوا ترانزيتيف ديريكت باردون، وكاين دي فيرب اللي تيكونوا ترانزيتيف
فيرب ديسترانزيتيف تيكونوا الا فوا، يقدر بحال دابا فيرب دوني، ها هو الفيرب دوني لقيناه هنايا ترانزيتيف ديريكت، وها هو جا هنا الفيرب جا ديسترانزيتيف. سي كلير. شو دابا الفيرب ان فيرب intransitif. Un verbe intransitif. هذا الفيرب هذا intransitif هذا ما تيكونش عنده لا كومبليمون دوبجي ديريكت لا كومبليمون دوبجي انديريكت. مثلا الا قلنا l'étudiant chôme، لو فيرب chômer يعني في بطاله او ما خدامش. l'étudiant chôme، دونك هنا لو فيرب شومي، هاد شومي هذا شوفوا واش عنده شي حاجه هنا. يا غيان ici il y a rien. D'accord. Donc ici on a ni complément d'objet direct ni complément d'objet indirect. هاد الفيرب دونك الفيرب شومي شنقولوا ليه؟ le verbe chômer c'est un verbe intransitif. Un verbe intransitif. C'est bien. Je répète. انا هاد الفقره هذه بالضبط كنركز عليها لانها مهمه بزاف. le verbe كنكلاسيو حسب الجروب، اما بروميي جروب دوزيام و تروازيام جروب، وكنكلاسيو حسب لا ترانزيتيفيتي. حسب لا ترانزيتيفيتي كاين 4 الحالات. كاين الحاله الاولى تيكون فيها ان فيرب ترانزيتيف ديريكت، امتى؟ ملي تيكون عنده ان كومبليمون دوبجي ديريكت. الحاله الثانيه دوزيام كا تيكون عندي ان فيرب ترانزيتيف انديريكت، ملي تيكون عندي كومبليمون دوبجي انديريكت. تيكون الفيرب ديسترانزيتيف ملي تيكون ديريكت و انديريكت. والفيرب انترانزيتيف ما تيكونش عندي، on n'a pas un complément d'objet direct ni un complément d'objet indirect. J'espère que vous avez bien compris. D'abord, شفنا هاد الكريتير ديال الترانزيتيفيتي، غنشوفوا دابا لو كريتير ديال لا فورم، لا كلاس دي فيرب سولون لا فورم. هنا هادي باردون فورم هادي سهله لان عندي فورم سامبل، مثلا aller chanter devoir مثلا etc etc dire etc. وعندي لا فورم pronominal هاد les verbes pronominaux ولا le verbe pronominal هما les verbes qui ont comment on appelle on l'appelle un pronom réfléchi. خليها بشالي لو مو un pronom réfléchi. مثلا عندي se laver, se coucher, etc. Se peigner, se lever, etc. etc. Les verbes qui ont اش كيتسمى هذا pronom, un pronom réfléchi. Ça veut dire réfléchi. يعني هاد البرونون هذا هو اللي كيجعل لو فيرب يدار على مولاه. مثلا تنقول je me lave. Qu'est-ce que je lave? Je lave moi-même. Je me couche. هذاك لو فيرب كوشي كيدار عليا انا النيت. se peigner مشط كنمشط راسي النيت. je me peigne. الفيرب se lever تنوض شنو تنوض راسي. je me lève. se lever. وهادو لا كونجيكاسيون ديالهم راه ممكن تقلبوا راه سهله. هاد سو في جو كتولي جو مو لاف، تو te laves، il se lave، في نو كنضوبها كتولي nous lavons، vous vous lavez، ou il avec s ou elle avec s تاخذ سو elle se lave. دونك هذا هو الكلاسمون ديال لي فيرب. جو ريبيت عندنا لو فيرب هو واحد لو مو كي اكسبريم اون اكسيون ولا ان ايتا ولا اون اتيتود، و il prend différentes formes selon les personnes و le temps. هادو تيأثروا عليه. لا كان الفيمينا سينغولير كيكون في واحد الحاله، كان ماسكولين سينغولير تيكون في واحد الحاله، كان الفيمينا بلوريال تيكون في واحد الحاله، ماسكولين بلوريال في واحد الحاله، على حسب البيرسون ولا حسب لو طون. البريزون تيتبدل، وفي الفيتور تياخذ واحد لا فورم، وفي الباسي تياخذ واحد لا فورم، وحسب لو مود. في الانديكاتيف عنده في واحد لا فورم، في السبجونكتيف عنده واحد لا فورم، اي انسي دو سويت. الكلاسمون ديال لي فيرب كيدار حسب دي كريتير. الكريتير الاول هو الجروب. كاين بروميي جروب، دوزيام جروب، تروازيام جروب. هذا الحاله الاولى ديال لو جروب. كاين الحاله الثانيه اللي هي لا ترانزيتيفيتي، كنرتبوا الافعال حسب الترانزيتيفيتي. كاين لي فيرب اللي هما ترانزيتيف ديريكت، وكاين لي فيرب اللي هما ترانزيتيف انديريكت، وكاين لي فيرب اللي هما ديسترانزيتيف، وكاين لي فيرب اللي هما
intransitif. ما عنده لا كومبليمون دوبجي ديريكت لا كومبليمون دوبجي انديريكت. وكاين حسب الفورم، كاين لي فيرب اللي هما سامبل معروفين العاديين، وكاين لي فيرب اللي كيكون معاهم سو كيتسموا دي فيرب برونومينو. ان فيرب برونومينال. J'espère que vous avez bien compris cette question. غتبقى لينا l'analyse grammaticale ديال le verbe غنديروها في la vidéo الجايه ان شاء الله. J'espère, chers étudiants, que vous avez bien compris cette leçon. On se verra la séance prochaine, la vidéo prochaine, qui va être consacrée seulement à la fonction, à l'analyse, à proprement dire, à l'analyse grammaticale du verbe. Au revoir. أعزائي المتتبعين، الحصة ديالنا انتهت. ما تنساوش تابوناو وتاكتيفيو الجرس باش يوصلكم أي درس جديد. Chers téléspectateurs, n'oubliez pas de vous abonner et d'activer la cloche pour recevoir les nouvelles leçons. Au revoir.